اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد حسبي ربي جل جل الله الله
في قلبي غير نور محمد على الحادي الله لا إله إلا المسلمين الله حسبي ربي جل في قلبي غير نور محمد صلى وہ تنہا کون ہے بادشاہ کون ہے مہر کون ہے اللہ حسبی ربی جل اللہ فی قلبی غیر نور محمد صلی اللہ